Bonjour, salut à toutes et à tous. C'est toujours Ahmed, prof, technicien spécialisé et chercheur en commerce international. Alors, on est dans la sixième séance, pardon, de la préparation d'examen de fin de formation, d'accord? Technicien spécialisé en commerce 2019. Donc, on est bien sûr en troisième chapitre de la logistique internationale. Il s'agit du transport international et bien sûr, pour la séance d'hier, on a vu le transport international maritime. Pour aujourd'hui, on va voir le transport international aérien et comme chaque séance, pardon, comme chaque séance, on va faire un récapitulatif ou bien un résumé de ce qu'on a vu hier. Donc, je vais me retourner. Pardon. Alors, pour le transport international maritime, donc, on a bien sûr donné une définition. Donc, on a dit que le transport international maritime, il est le plus utilisé, donc, bien sûr, et il est aussi sécurisé et il est le moins cher, d'accord? Donc, on a parlé du transport international maritime d'une façon globale. On a parlé du cadre juridique et on a dit que la Convention de Bruxelles et les règles de Hambourg des Nations Unies, ce sont les deux sources juridiques, bien sûr, pour organiser et pour gérer ce type de transport à l'international. Donc, on a vu des exemples des porte-conteneurs et des vraquiers, des navires vraquiers, des produits pétroliers, de gaz. On a vu les navires ro-ro, d'accord? On a aussi vu d'autres types de navires. On a parlé du contrat de transport international aux côtés des obligations. Donc, on a parlé des obligations du chargeur et du transporteur et la responsabilité du transporteur, d'accord, envers ses clients. On a vu le connaissement ou bien le bill of lading, c'est le contrat de transport maritime, bien sûr, d'accord? On l'a détaillé et on a vu un exemple. On a parlé, bien sûr, de mode de tarification. On a vu le cas du conventionnel et le mode forfait des conteneurs. Après, on a parlé de la tarification ou bien la règle principale pour calculer le fret maritime, c'est un tonne est égal à un mètre cube, d'accord? Et on va choisir la plus grande. Donc, la plus grande, on l'appelle l'unité payante. Et on a aussi fait un rappel de la règle du fret de base. Donc, pour calculer le fret de base, on prend l'unité payante, d'accord? Donc, on choisit la plus grande, que ce soit le poids ou bien le volume. Donc, le fret de base, c'est l'unité payante fois le taux du fret. D'accord? Et on a donné des exercices pratiques pour choisir l'unité payante. C'était un exercice qui est très simple. On a fait la correction à notre tableau. D'accord? Et bien sûr, on a terminé la séance d'hier par le correctif BAF et le correctif CAF. On a dit que le correctif BAF, c'est quand il s'agit d'une augmentation ou bien d'une baisse du prix du pétrole. Donc, ça influence bien sûr le coût de transport. Et quand il s'agit bien sûr d'une augmentation ou bien aussi pour le coût de change, donc ça influence aussi le prix final ou bien le coût total du transport. Et on a vu l'exercice d'hier donc pour calculer le coût total d'une opération. D'accord? Donc, on a vu comment trouver l'unité payante, comment calculer le fret de base et le fret corrigé BAF, le fret corrigé CAF. Et dernièrement, on a trouvé le coût total du fret maritime. Et bien sûr, on va travailler, Inch'Allah, prochainement d'autres exercices pour, bien sûr, pour pratiquer plus euh, comment calculer le fret maritime. Alors, si vous avez compris cette séance, vous n'aurez pas de problème concernant l'autre séance, ça veut dire le transport international aérien. Alors, pour le transport international aérien, donc c'est le mode de transport, bien sûr, le moins utilisé. Il n'est pas beaucoup utilisé comme le transport international maritime, mais c'est le type de transport ou bien le moyen de transport le plus rapide, d'accord, et le plus sécurisé aussi, d'accord?
Pourquoi? Bien sûr, الطيارة دونك ما كتكونش في الأرض كيكونوا حتى لي ريسك ديال لاكسيدون أولا باش طيح أولا باش يوقع لها ان اكسيدون قليلة جدًا، فنادرًا ما كنسمعوا حوادث الطائرات. il est rapide mais le problème ou bien l'inconvénient le transport international aérien c'est qu'il est coûteux, il est très cher فهو مكلف. En plus il est limité. فالطيارة bien sûr ما كتهزش 1000 طن 2000 طن 5000 طن فهي كتكون محدودة بواحد السعة معينة. D'accord. Alors, allons au détail. Alors, pour le transport international aérien, c'est un élément stratégique qui met en valeur la compétitivité du vendeur. Les entreprises exportatrices choisissent leur mode de transport en fonction du coût, du délai et de la sécurité. D'accord. فهاد الفكره ذكرت بها سابقا فاش كنهضر en bref là le comment choisir le mode ou bien le moyen de transport qui nous convient. La société bien sûr هذه هي المعايير اللي كتاخذ pour choisir un mode de transport. C'est le coût يعني مساله ولا معيار الاداء معيار التكلفه ومعيار لو ديلي معيار الزمن ومعيار الامان. دونك هادو هما ثلاثه د العناصر اللي كتحكم في قرار اختيار وسيله النقل المناسبه. اما التكلفه معيار التكلفه معيار الاجل يعني اجل وصول هذه السلعه ومعيار الامان. D'accord. Alors d'autres critères tels que la nature du produit, la qualité et le pays de l'acheteur détermineront le choix du mode de transport principal. Les moyens de transport sont majoritairement maritimes et terrestres. Route, train, l'avion ne représentent que 2%. إذن العوامل الأخرى من غير لو كو و لو ديلي و لا سيكوريتي اللي كتحدد نوعية لو ترونسبور هو لا ناتور ديال لو برودوي، الطبيعة ديال المنتج، لا كاليتي ديالو داكوغ والدوله ديال لاشتور. بيان سور الا كاين واحد لاشتور في كوريا الجنوبيه ولا في استراليا راه غادي خصني بزاف باش نصيفط ليه السلعه بالماريتيم. دونك جوتيليز ان اوتر مود دو ترونسبور اللي كيكون غالبا لايريان. الوغ كيما قلت فهاد لايريان نو ريبريزونت كو 2% في هاد ليشونج ديال لي مارشانديز au niveau international. Alors, comme définition, le transport aérien est une activité économique et réglementaire, d'accord, qui regroupe toutes les opérations de transport de marchandises de volume en avion, à la fois au niveau d'un pays et au niveau international. Alors, il représente 3% des marchandises transportées en volume, mais 10% des marchandises transportées en valeur. D'accord. Alors, le transport aérien est caractérisé par, donc, premièrement, sa rapidité, par son niveau de sécurité, par sa régularité et sa fiabilité. إذا خصائص هذا النقل الدولي عبر الطائرات فهو سريع، كيمثل درجة عالية من الأمان، داكوغ، ومن ناحية القانونية فالقانون ديالو واضح، داكوغ، ومن ناحية ديال لا فيابيليتي فبيان سور لا فيابيليتي فكنقصدوا بها المصداقية. Donc ce sont les principaux caractères du transport international aérien et les moins utilisés parce qu'il est bien sûr cher, mais aussi il ne faut pas oublier qu'il est sécurisé et rapide. D'accord? Donc je crois que c'est clair et on passera à d'autres choses. Alors, quand vous voyez la photo, ce sont des types, d'accord, différents types de sociétés de transport, d'accord. Alors, on a des avions de passagers, on a des avions de passagers et de marchandises, et on a des avions, d'accord, juste pour les marchandises. فعندنا طائرات اللي كيكونوا كيهزوا الناس وكيهزوا السلعه، وطائرات اللي كيهزوا مثلا غير السلعه، داكور، وطائرات اللي بطبيعه الحال كيكونوا مثلا مختصين فقط في المسافرين. فعندنا بليزيور تيب. فهاد لا بروميير ولا دوزيام اللي كيبانوا لكم في الاعلى سو سون دي avions bien sûr qui transportent les passagers
d'accord? Ou bien les voyageurs et les marchandises. Pour les deux en bas, donc ce sont des grands avions, likézo, fakat, silah, d'accord? Ou là, les marchandises. Et on va, bien sûr, je vais partager avec vous le moteur de recherche Google pour vous présenter des sociétés qui sont très connues, le transport international aérien des marchandises. Alors, regardez avec moi l'écran. Donc, on va commencer par exemple par la société DHL. Donc, vous connaissez tous DHL. Vous voyez donc les voitures ou les agences d'IA DHL. Donc, DHL, c'est une société de transport international aérien et c'est une société de logistique. D'accord? Ça veut dire l'expédition, d'accord, et la livraison des marchandises au niveau international. Voilà un avion, d'accord, de la société DHL. Donc, on va voir, voilà à notre avion, d'accord? Enfin, DHL fait le transport international aérien et routier, mais معروفة بدرجة أكبر le transport international aérien. Alors, vous trouvez bien sûr l'agence de DHL, les aéroports ou les grandes villes, que ce soit au Maroc ou bien au niveau international. On a aussi FedEx, d'accord? Regardez, ce sont les avions de FedEx. FedEx aussi, c'est une société multinationale, donc de transport aérien et routier des marchandises. D'accord? Voilà les entrepôts de FedEx. Et on a aussi Aramex. Donc, il y a bien sûr plusieurs sociétés. D'accord? Aramex aérien. Mais Aramex DHL est bien sûr, donc voilà par exemple les points Finkena DHL, voilà la carte au niveau international. On a plusieurs sociétés, mais Aramex, DHL et FedEx, ce sont les sociétés les plus connues, d'accord? On a aussi UPS, d'accord? Et on a TNT, Pion, d'accord? Inter aérien, donc des marchandises. Alors, Fardi tondra bien sûr, elle est le transport international aérien et les principaux les principaux. Très bien. Alors maintenant, on parlera en bref des avantages et des inconvénients du transport international aérien. Alors, pour les avantages, bien sûr, on est tous d'accord que le transport international aérien, il est rapide, d'accord? Il est adapté, bien sûr, selon le type de marchandise. Donc, il est sécurisé. فكيتميز بلا régularité اللي هو الانتظام et la fiabilité المصداقيه ديال le transport. Son emballage il est un peu coûteux غير مكلف, frais financiers et de stockage moindres qui كيكونوا ناقصين et de nombreuses zones géographiques, d'accord, وكاين l'avantage du poids et de volume pour le tarif. هذه غادي نشوفوها après. Pour les inconvénients du transport international aérien, il y a de السلبيات, le prix ou bien le coût, il est élevé. Bien sûr, c'est le moyen de transport le plus cher. Gène de population. Donc, il y a gène de population reveraine هذه ما كتعنيناش في المقرر ديالنا فما غاديش نتعمقوا فيها. Donc la consommation de kérosène يعني كيستهلك مثلا الوقود بزاف شي حتى هو ما احنا غير معنيين به. وكاينه لا بوليسيون ايضا اللي هي التلوث. حنا كيهمونا لي زافونتاج لي زانكونفينيون غادي ناخذوا فقط جوج الامور هو لو بري الفي او انتردي ا سيغتان برودوي على المواد اللي هي كتكون مواد دونجوروز كتقدر تشعل فيها العافيه فما كنديروش ليها غالبا لو ترونسبور ايريان. Alors, غادي نجيو دابا لو cadre juridique. Donc, on a hier parlé du cadre juridique du transport international maritime, le cadre juridique de transport international aérien aussi. D'accord. Alors, donc,
Le transport aérien a connu depuis le début des années 1990 la date de l'apparition des avions gros porteurs. Donc, les avions gros porteurs, moi, de l'Euritcom, un développement très important. Alors, les conventions qui régissent le transport aérien et les règles de la tarification, enfin, on a premièrement la convention de Varsovie. Alors, notez bien, le transport international maritime, enfin, la règle de Hambourg de 1978 ou la convention de Bruxelles ou le cadre juridique ديال le transport aérien la convention de Varsovie de 1929. Alors ce sont des règles ou bien règles les rapports juridiques des transporteurs définit le document utilisé, c'est la LTA et la responsabilité du transporteur. La convention ou l'اتفاقية Varsovie فهي إطار منظم bien sûr لعملية النقل الجوي للأشخاص وللبضائع واللي كتحدد هذا العقد اللي كيتسمى بال LTA غادي نشوفوه من بعد والتزامات بطبيعة الحال ديال التزامات ديال le transporteur, d'accord, les FADHALA ou la société de transport aérien. Donc, la convention de Varsovie est une convention internationale qui régit tout transport international de personnes, bagages ou marchandises contre rémunération. فهي تشمل نقل البضائع ونقل الافراد بطبيعه الحال مقابل واحد العموله فراه بطبيعه الحال الشركه ما كتنقلش السلعه فابور. الوغ غادي نجيو للاتفاقيه الثانيه واللي هي اللي كتهمنا بدرجه اكبر اللي هي لا اي ا تي ا كونفونسيون انترناسيونال اير اسوسيشن اتفاقيه الجمعيه الدوليه للنقل الجوي. الوغ اي ا تي ا داكوغ او لا بلونغلي ا اي اي تي اي فهي نسبه لاسوسياسيون انترناسيونال دو ترونسبور ايريان الجمعيه الدوليه للنقل الجوي en anglais International Air Transport Association. Donc, c'est une organisation commerciale internationale de sociétés de transport aérien. Ces entreprises sont spécialement autorisées à consulter les prix entre elles par l'intermédiaire de cet organisme. Cette association est fondée à La Havane, à Cuba, en 1945. فهذا المنظمة ست في هافانا في كوبا في سنة 1945 وهي اللي كتنظم قطاع النقل الجوي وهي اللي كتحدد للشركات النقل الجوي الاسعار باش غادي ينقلوا السلع وباش غادي ينقلوا البضائع. فهم ما كيديروش هذه العمليه عشوائيا ولكن كيتجمعوا بشكل دوري تحت ظل هذه الجمعيه اللي كتمثلهم اللي سميتها الجمعيه الدوليه للنقل الجوي. Alors, l'activité principale de l'IATA est la simplification des facturations entre les compagnies aériennes et les agents de voyage BSP ou les transitaires, d'accord, qui sont les agents de fret aérien. هادو غادي نشوفوهم après, mais الاساسي دابا هو le cadre juridique فعندنا la convention de Varsovie et l'association internationale du transport aérien فعقلوا على هاد جوج ديال الاتفاقيات وسجلوهم في لو ريجستر ديالكم. دابا غادي ندوزو لا LTA. فالبارح ولا hier on a vu la société de transport international pardon شفنا le contrat de transport international maritime اللي سميناه le connaissement وبالانجلي bill of lading. بالنسبه لو transport international aérien فسميتو لا LTA اختصار ديال lettre de transport aérien وبالانجلي AY bill AWB. Donc la LTA c'est une lettre de transport aérien, c'est un document de transport de marchandises constituant le contrat de transport, fréquemment donc abrégé en LTA. يعني مختصر في LTA, elle est désignée en anglais par AY bill. Donc c'est un document de base du transport aérien normalisé dans le cadre de International Air Trade Association, constituant un reçu et un contrat de transport. C'est à la fois la preuve du contrat de transport. Donc, هو الدليل على انك المالك ديال ديك السلعه وعلى انك راه ديك السلعه عطيتيها لو ترونسبورتور وهي الدليل على انه ذاك لامبورتاتور راه هو اللي غادي يولي المالك ديال هذه السلعه. دونك لو ميم رول اللي كيلعبوا لو كونيسمون.
Alors, نعاود هاد المسألة باش تفهموها مزيان. C'est un document de base. هاد la LLTA هي واحد الوثيقة أساسية. D'accord? Donc, c'est un document de base en transport aérien qui est normalisé dans le cadre de l'IATA, constituant un reçu et un contrat de transport. فهو بمثابة عقد. C'est à la fois la preuve du contrat de transport. فانت مشيتي عطيتي السلعه ديالك للشركه ديال الطيران، الدليل او الوثيقه القانونيه اللي كتدل على انك صيفطتي ديك السلعه هو داك لو كونترا دو ترونسبور اللي كيعطوك اللي كيتسمى لا ال تي ا. سي لا بروف دو لا بريز اون شارج دو لا مارشانديز اي le justificatif des prix. Il certifie l'expédition effective une fois que la compagnie a porté la date et le numéro du vol. فبيان سور كيكون فيها اسم الشركه والرقم ديال ديك الرحله الجويه. هادشي كله غنشوفوه بعد قليل en pratique. Il est utilisé sous cette forme depuis le 1er janvier 1984 par l'ensemble des compagnies aériennes. Alors, toute expédition doit être couverte par une lettre de transport aérien, d'accord, Airway Bill, émise par l'expéditeur. Les conditions de transport applicables au mouvement de marchandises sont énoncées à l'endos des lettres de transport aérien, que ce soit de façon explicite ou par renvoi à la législation impliquée. فبطبيعة الحال هذا الايرواي بيل فهو كيكونوا فيه جميع الشروط اللي متعلقه بالشحن الجوي ديال السلع، فكيكونوا خلف هذا الكونترا واللي غادي نشوفوهم بعد قليل. الوغ قبل ما ندوزو لي زانترفونون دو ترونسبور انترناسيونال ايريان نمشي نوريكم واحد المثال اللي هو حي كما درنا في الحلقه السابقه مع لو كونيسمون او لا اش كيسموه هو البيل اوف لايدين. دونك غادي نجيو هنا لجوجل وغادي نكتبوا lettre de transport aérien وغادي نشوفوا des exemples. Donc هذا un document mais هذا ما فيهش l'exemple. On va faire comme ça. فوالا فهو كما قلت لكم البارح من ناحيه الشكل في الشكل ديالو ولا في الديزاين داكوغ فهو ما كيختلفش على الكونيسم داكوغ تقريبا لا ميم فورم. الوغ هنا شيبرز نيم اند ادريس نون دو لا اي لادريس دو ليكسبيديتور. فهنا كنلقاو المرسل ليكسبورتاتور كنلقاو لي دوني ديالو هنا داكوغ. اون فا فير كوم سا باش يبان لكم مزيان. وهنا كنلقاو كونسيني نيم اند ادريس فالمرسل اليه او لا l'importateur. D'accord? On a bien sûr fait le nom de la ville, de l'agent du transport, transporteur émetteur. Donc, وكيل الشحن أو الشركة اللي كتنوب على لا سوسيتي دو ترونسبور فكنلقاوها هنا. هاد لي نيميرو اللي كيبانوا لكم هادو غير لي نيميرو دو كونت ديال ليكسبورتاتور و لامبورتاتور. داكوغ؟ هنا لو كود ديال لاجون دو لا l'association internationale du transport aérien. هنا كيبان لكم اير كندا كارغو فهنا الشركه ديال الترونسبور انترناسيونال ايريان فكنلقاو لي دوني ديالها هنا. وهنا بطبيعه الحال كاين معلومات اخرى اللي هي معلومات تقنيه. مثلا هنا كيبان لكم اير دونك كنكبرها اير ايربورت اوف ديزينيشن دونك لايغوبور دو ديستيناسيون يعني المكان اللي غتمشي ليه هاد السلعه فهي غتمشي للندن داكور بالانجليز. هنا لو نيميرو دو فول داكور فكيبان لكم هنا رقم الرحله الجويه باسكو l'importateur ou bien l'exportateur s'il veut plus d'informations sur la date du vol quand la marchandise arrivera à sa destination finale il doit demander ces informations par le numéro de vol. فإلا ما عندوش هاد لو نيميرو دو فول ما غاديش يقدر يعرف المعلومات. هنا montant de l'assurance فكيبان لنا نيون دونك معفى داكور. هنا la valeur déclarée pour la douane valeur déclarée au départ دونك معلومات تقنيه. وهنا بيان سور فكيبان لكم des informations techniques على لو برودوي. يعني مثلا هنا فكيبان لنا
le nombre de colis, le poids brut 637 kg, d'accord, référence de l'article. وغنجيو لهنا دونك كيبان لينا اشنا هي nature and quantity of goods, nature et quantité des marchandises, moteur et ensemble des moteurs. فهادو مطر هما اللي غيمشيو في هاد لا مارشانديز داكور. وبيان سور هنا كيبان لينا بور بيي داكور، فهي غادي تخلص بيان سور هاد السلعه في ليكسبورطاسيون ديالها. فاش تبغي تشارجا فبطبيعه الحال غادي يخلص ليكسبورتاتور لو بي. هنا بطبيعه الحال فكتكون لا سيناتور ديال لي كونتراكتون، ومورا هاد لو دوكيمون فكيكونوا دوطخ كلوز داكوغ. مي اون جينيرال هادو هما لي برينسيبو كلوز. دونك فاش شفنا هاد ليكزومبل تقريبا كلهم الشكل ديالهم داير هكا. فكوم جي ديجا دي سي لا ميم شوز كو لو كونيسمون. D'accord. Alors, retournons au cours. Bien sûr, vous avez vu un cas pratique. ماشي بحال الا قريتي لا LTA ولا لو contrat de transport international aérien ما عرفتي كاع كي داير. D'accord. Alors maintenant, on parlera des intervenants في le transport international aérien. فما كتكونش juste la société de transport international aérien ou l'exportateur, mais كيكونوا d'autres intervenants اللي كيخدموا معاهم واللي غادي نتعرفوا عليهم دابا. Alors, عندنا l'agent de fret aérien. L'agent de fret aérien est un intermédiaire spécialisé qui représente le chargeur auprès du transporteur. فهاد l'agent de fret aérien انت مثلا فاش كتمشي للمطار ديال المدينه فين كاين، ماشي دي اش ال الشركه الام هي اللي كتعطيها السلعه، ولكن واحد الوكيل كينوب عليها. يعني حتى هو خدام بالسميه تاع دي اش ال، ولكن ماشي هو الشركه الام، هو فقط غير واخد عندها تفويض او لاغريمون باش يخدم وينوب عليها ويقدم الخدمات ديالو. Alors, il représente le chargeur auprès du transporteur. Le chargeur lui délègue la mission de réaliser le transport en contractant avec les transporteurs de son choix. فانت مثلا كتمشي عند هذا لاجون دو فريت ايريان كتقول ليه راني بغيت ندي السلعه مثلا من المطار تاع الدار البيضاء للمطار تاع بروكسل، وهو كياخذ عندك السلعه وكيسني معك الكونترا وكيتونجاجا معك. عاد هو كيعاود يسني واحد الكونترا مع لا سوسيتي ميغ كيتونجاجا معها حتى هو باش تنقل ليه ديك السلعه لبلاصه فين بغيتي. Alors, les agents de fret aérien vendent 90% du fret aérien. Ils sont pour la plupart des transitaires multimodaux. D'accord? Donc, multimodaux, فهما bien sûr موجودين في عدة دول. Alors, l'agent joue le rôle de commissionnaire de transport, qui قلت لكم يعني وكيل ديال الشحن. Il est à la fois l'agent de voyage et l'agent de voyage du fret, mais aussi le logisticien puisqu'il est chargé de choisir le transport et d'organiser l'enlèvement, le transport et la livraison de la marchandise. En tant que commissionnaire de transport, il est aussi souvent chargé, s'il est agréé, des formalités liées au dédouanement des expéditions. Alors, le transitaire commissionnaire mandataire qui assure les opérations et les formalités relatives au transport. Alors, باش نفسر لكم هذا الشيء ببساطة، هاد لاجون دو فريت ايريان اولا وكيل الشحن فهو كيدير مجموعه من المهام في نفس الوقت. فهو كيتسلم عندك السلعه داكوغ، وكيصيفط السلعه نيابه عليك، وكيدير لا ليفريزون، او او ميم طون كيدير لو ترانزيت، يعني كيدير ترانزيتير. فهاد الوكلاء ديال الشحن اللي كنلقاوهم في المطارات المغربيه ولا في اي مطار، فهما كياخذوا عندك السلعه وكيديروا ليك لا ديكلاراسيون دوانيير في ليكسبور وفي لامبور، وكيديروا حتى لا ليفريزون. يعني مثلا ديك السلعه فاش كتوصل لبروكسل فهما كيوصلوها مثلا لديك البلاصه اللي بغيتيها انت توصل، او لا العكس. مثلا هاد السلعه غادي تجيك من بروكسل لكازا، ففاش كتوصل لكازا كيكون ليكسبورتاتور مخلصهم على اساس انه يديروا الترونسبور د لا مارشانديز ويديروا ديدوانيومون ان بور في لو بور ديال كازا، ويوصلوها لك مثلا حتى المحل ديالك اولا حتى اللوزين ديالك اولا حتى للدار ديالك. فالناس اللي شراو بيان سور شي مره شي سلعه من الخارج، فراه اون جينيرال هاد لي سوسيتي اولا هاد لي زاجون دو فريت ايريان كيديروا هاد لي فورماليتي كاملين بيان سور contre une rémunération, et je crois que jusqu'à maintenant c'est clair. Maintenant, on passera la dernière étape. Il s'agit du fret international aérien. Alors,
la base de tarification est le rapport entre le poids et le volume. Sachant qu'un tonne est égal 6 mètres cubes, on divise donc le volume réel par 6 pour obtenir le poids fictif servant de la base de tarification. Alors, il y a 4 pour la séance précédente, on a vu que pour le transport international maritime, un tonne est égal à 1 mètre cube. Mais en transport international routier, pardon, aérien, ce n'est pas la même chose. Donc, un tonne est égal à 6 mètres cubes. Pourquoi؟ لأن الطائرة بطبيعة الحال الوزن ديالها ماشي هو الوزن ديال الباخرة، إضافة المعايير والضوابط وقواعد فيزيائيه اخرى بطبيعه الحال ما غاديش نتعمقوا فيها لانها ما كتعنيناش. فالمهم القاعده في لو ترونسبور انترناسيونال ايريان ان طون ايت ايغال 6 متر كوب. فحتى في ترونسبور ايريان عندنا لونيتي بايونت وعندنا مجموعه من الامور فغادي نعرفوها ابخي. Mais s'il vous plaît, notez cette règle parce qu'elle est très importante. En transport international aérien, donc, 1 tonne est égal à 6 mètres cubes. Alors, on va voir la pratique avec cet exercice. Donc, exemple numéro 1, pour le transport aérien, pour un colis de poids brut de 5 tonnes. J'ai déjà expliqué qu'est-ce que c'est un poids brut. Un poids brut de la marchandise, c'est son emballage, c'est le poids net de la marchandise avec son emballage. Alors, un colis, fait 5 tonnes, d'accord, et le volume 15 mètres cubes, d'accord. Alors, le qaïda ديال transport aérien كتقول لنا 1 tonne est égal à 6 mètres cubes. Alors, la première méthode pour déterminer l'unité payante, on divise le volume par 6. ماشي بحال الترونسبور انترناسيونال ماريتيم كنشوفوا شكون هو اللي كبير مباشره. لا، في l'aérien on prend لو فوليوم اللي هو الحجم اللي كيكون بالمتر كوب كنقسموه على 6. علاش كنقسموه على 6؟ لان القاعده تاع لايغيا كتقول واحد طون كيساوي 6 متر كوب، فكنهزو الفوليوم كنقسموه على 6 اللي كنقارنوا الوزن مع الحجم وكنشوفوا لو بوا تhéorique ça veut dire le plus grand. Alors في هذه الحاله 15 il est plus grand que 5, donc on va prendre 15 le volume, on va le diviser par 6 غتعطينا 2,5. D'accord. Et 2,5 il est inférieur à 5 tonnes. Donc جوج فاصلة 5 فهي صغر من 5 وبالتالي donc on obtient le poids théorique. Le transporteur conserve la valeur la plus élevée des deux poids. Comparaison entre 5 et 2,5, le transporteur sélectionnera la valeur qui est 5. On dit, on va dire à l'avantage du transporteur ou bien à l'avantage de l'avion. Et je vais donner plus ou bien un autre exemple pour que ça sera facile pour vous, Inch'Allah. Donc, je vais partager avec vous le document Word maintenant. Alors, انتبهوا معايا الله يجازيكم بخير لأنه si vous avez compris هذه القضية la même chose que transport maritime فما غاديش يكون عندكم إن شاء الله مشكل. Alors, غادي نذكروا بها هنا pour maritime, d'accord. Comme ça et agrandir. Alors, pour maritime, on est d'accord que 1 tonne est égal à 1 mètre cube. Et je vais faire comme ça là dans ce chouïa. Mais pour comme ça pour gagner le temps, pour aérien, donc on est tous d'accord que 1 tonne est égal à 6 mètres cubes. D'accord. Donc, qu'est-ce que je vais faire? Alors, je prends le volume divisé par 6, d'accord? Et après, je vais comparer le poids et le volume. Le plus grand, c'est le poids. Donc, quand, pardon. Alors, فاش كناخد
le volume كنقسمو على 6 كيعطيني le poids théorique. فكنسميه هنا le poids théorique. وابخي كنهز هاد le poids théorique وكنقارنو مع le poids de la marchandise. Le plus grand, c'est l'unité payante. Donc, c'est UP. يعني unité payante. Alors, سجلوا هادو. Donc, بالنسبة للماريتيم راكم عارفينها كلها. Pour l'aérien هي غادي نديرها بالخضر. Donc, je prends le volume فكنقسمو على 6 كيعطيني le poids théorique. أو لا le volume théorique. Et après, كناخد داك le poids وكنقارنو مع لو فوليوم وكناخد الكبير فيهم باش كنلقى لونيتي بايونت. الوغ هادشي باش نوضحوه غادي نعطيكم دابا ان اكزومبل براتيك. الوغ غادي نقولوا اون مارشانديز دونك كي سرا اكسبورتي من المغرب للبرازيل. دونك لو بوا اون مارشانديز ou bien d'un colis est 15 ou bien 12 tonnes. Le volume est de 24 mètres cubes. D'accord? Alors, premièrement, trouver le poids théorique. D'accord? Et trouver l'unité payante. Alors, التمرين هو هذا. D'accord? إذا غادي نجي هنا وغادي ندير solution. D'accord? Alors عندي 12 طن وعندي 24 متر كيوب. اش غادي ندير؟ غادي ناخذ لو فوليوم هو الاول غادي نقسمو على 6 لان القاعده كتقول 1 طن est égal 6 متر كيوب. دونك 24 لا قسمتها على 6 شحال غادي تعطيني؟ ناخذ الكالكولاتريس. 24 ديفيزي بار 6 فغادي تعطيني 4. دونك هاني لقيت لو بوا بي. دونك بوا تيوريك غنرمز ليها بوا تيوريك. Et je vais comparer. Donc, عندي 10 tonnes أكبر من 4. D'accord? أكبر من 4 متر كيوب. Donc, l'unité payante في هذه الحالة donc هي 12 tonnes. كتسمى 12 tonnes à l'avantage du transporteur. علاش؟ لأنه الترونسبورتور que ça soit في l'aérien أو الماريتيم أو الغوتي كياخذ دائما القيمه الاكبر. داكوغ؟ كياخذ القيمه الكبيره سوا لو بوا سوا لو فوليوم هي اللي كياخذها كوم اونيتي بايونت باش يحسب عليك. Très bien. D'accord. Alors, on va retourner le slide ديالنا pour voir d'autres exercices pratiques. D'accord? Alors, regardez avec moi ce tableau. Donc, هنا عاود كتبت القاعده دو نوفو باش ترسخ لكم في الدماغ ديالكم. Un tonne est égal 6 mètres cubes. Alors, الحالة الأولى, on a une marchandise de 11 tonnes. Et le volume, il est de 55. On va prendre 55 نقسموها على 6 اللي داكشي اللي خرج لينا نقارنوه مع الطن واللي كبير فيهم هو l'unité payante. الحالة الثانية 18 tonnes 23 mètres cubes, 5 tonnes 17 mètres cubes, 7 tonnes 10 mètres cubes, 66 87, 4 17 et le dernier cas 33 tonnes et 99 mètres cubes. وهنا خليت l'unité payante خاويه. فدائما كنشد لو فوليوم كنقسمو على 6 وكنقارنو مع لو بوا. داكشي اللي كبير هو اللي كنحط في لونيتي بايونت. باردون. اذا ها هي لا سوليسيون. الحاله الاولى خرجت لي 11 لانه خديت 55 قسمتها على 3. داكوغ؟ فغادي نشد الكالكولاتريس. 55 ديفيزي بار 3 غادي تعطيني 18 فاصلة 33. هنا كاين خطأ باردون. دونك بلاتي باش نصحح هذا الخطأ
دونك غادي نرجع للطابلو باش ما نغلطوش فنديرو لا كوريكسيون بطريقه يدويه. دونك اون فا بروندر 55 ديفيزي باغ نو، دونك ما كاين حتى خطا عفوا، فالعمليه صحيحه. علاش؟ لانه غادي ناخذ في الحاله الاولى 55 داكوغ، فغادي نقسموها على 3 غادي تعطي باردون 55 غادي نقسموها على 6. اليوم راني عيان شويه دونك ما مركزش مزيان. دونك غادي ناخذوا الفوليوم اللي هو 55 غادي نقسموها على 6 غادي تعطينا 9.1، و9.1 صغر من 11. داكشي علاش هنا في الجواب درنا لونيتي بايونت هي 11. انا نمشي معكم حاله بحاله باش حتى واحد فينا ما يغلط. نمشيو للحاله الثانيه، عندنا في لو طون 18 وعندنا في لو فوليوم 23. دونك غادي نهز 23 نقسمها على 6 غادي تعطيني 3.83، ولا قارنتها مع 18 طون 18 هي الكبيره دونك غنحطها في لونيتي بايونت. الحاله الثالثه عندي 17 متر كوب، دونك غادي نهز 17 غادي نقسمها على 6 كتعطيني 2.83 صغر من 5، دونك اوتوماتيكمون 5 هي لونيتي بايونت. الحاله الرابعه عندي 10 في المتر كوب غنقسمها على 6 دونك 10 مقسومه على 6 فغادي تعطيني 1.6 وهي بطبيعه الحال صغر من 7 دونك 7 هي لونيتي بايونت. وهكا كندير حتى كنكمل الجدول ديالي. فبطبيعه الحال العمليه جد سهله، كنقسم فقط الفوليوم على 6 اللي كنقارنو مع لو بوا الكبير فيهم هو اللي كنحط في لونيتي بايونت. دابا غادي ندوزو لهذا الجدول هذا اللي بغيتكم تفهموا ليه مزيان داكوغ. الوغ قبل ما تشوفوا الطابلو ركزوا معايا الفوق. دونك فعطينا الطن وقدام الطن كتبت المتر كوب وتحت منها كاين الكيلوغرام وكتبت حداه الديسيمتر. الوغ دائما في التمرين فاش كيعطوني اون مارشانديز اللي غتكون بالطن داكوغ، يعني مثلا 3 طن 4 طن، ف لو فوليوم خصو يكون بالمتر. وإلا كانت السلعه عطاوها ليا في التمرين بالكيلوغرام داكوغ، فنحسب لو فوليوم بالديسيمتر. انا هذه هي الطريقه اللي كندير. علاش؟ لانه الا درتي الكيلوغرام مع المتر الا ما حولتيش المتر للديسيمتر فغادي تخربق، ما غاديش تخرج لك العمليه صحيحه. والعكس الا درتي الطون مع الديسيمتر فما غاديش تخرج لك العمليه صحيحه. فدائما الا كان عندك الطون كتحسب لو فوليوم بالمتر، والا كان عندك لو بوا عطاو لك في التمرين بالكيلوغرام فكتحسب لو فوليوم بالديسيمتر. هذا واحد الجدول اللي كيخليك تعرف كيفاش انك تحول بدون ما تغلط. فإلا عقلتوا هذا الجدول هذا كنا درناه في الابتدائي، فلو متر كوب فيه 3 د الخانات، الديسيمتر فيه 3 د الخانات، والسنتيمتر فيه 3 د الخانات. 10 متر مثلا نشوفوا الحاله الاولى، ف 10 متر هي 10000 ديسيمتر داكوغ. وفي نفس الوقت ف دونك 10 متر كوب هي تقريبا دونك نقدروا نقولوا 10 د المليون داكوغ ديال سنتيمتر. الوغ 100 سنتيمتر هي 0.100 ديسيمتر، وهي 0.000 سنتيمتر. فهذا فقط جدول اللي كيخوليكم انه تحسبوا بدون ما تلفوا، وهذا بطبيعه الحال التصحيح ديالو. دونك هاد الامور فغادي نشوفوها اكثر اون براتيك ان شاء الله في لي زوتر سيونس ديالنا. داكوغ دابا اللي بغيتكم تنتبهوا معايا فيه بزاف عفوا هو هاد الشق هذا الاخير داكوغ باش ما تلفوش. فعندنا 3 types ou bien 3 possibilités pour calculer la tarification في le transport international aérien. الشركه ديال النقل الدولي كتعطينا 3 ديال الطرق. اما كنحسبوا بلا ريغل دو بايون بوغ. شنو هو لو بايون بوغ غادي نتعرفوا عليها بعد قليل. او لا كنحسبوا بلو تاريف يو ال دي لو بوا بيفوت. او لا الحاله الثالثه والاستثنائيه هي لي تاريف سبيسيو. هذه بزاف ما كتكونش عندنا في لي زيكزامان ديال فان دو فورماسيون، فهي فقط كمعلومه. الور نركزوا حنا دابا مع القاعده الاولى ولا لا تاريفيكاسيون ديال لا ريغل دو بايون بوغ. اشنا هو لو بايون بوغ؟ قبل ما نقرا لكم لا ديفينيسيون وقبل ما تلفوا غنعطيكم واحد المثال بسيط. الور واحد الشركه مثلا ولا مثلا مول الطاكسي كيقول لك الا جبتي لي 5 ديال البلايص
داكور؟ اولا مثلا الا جبتي لي 3 د البلايص غادي نديك ب 10 دراهم لكل بلاصه. داكوغ؟ الا جبتي لي 3 ديال البلايص غادي نديك ب 10 دراهم لكل بلاصه، ولكن الا جبتي لي 5 ديال البلايص غادي نحسب لك غير 7 دراهم للبلاصه. داكوغ؟ يعني فاش تزادوا الناس نقص الثمن. اولا مثلا نفس الطاكسي كيقول لك مثلا الا كنتي غادي تدي 4 ديال السيكان غادي نحسب لك 10 دراهم للصاك، ولكن الا كنتي غادي تدي 10 ديال السيكان غادي نحسب لك غير 3 دراهم للصاك. يعني كل ما زاد بيان سور لو بوا ديال لا مارشونديز كينقص الثمن، وهذا هو لو برانسيپ باش كتمشي لا سوسيتي دو ترونسبور اييريان. الا كنتي غادي تصيفط سلعه فيها غير 10 كيلوغرام غادي تخلص عليها 100 درهم لكل كيلو، ولكن الا صيفطتي واحد السلعه فيها 90 كيلوغرام غادي نحسب لك غير 8 دراهم للكيلو. علاش؟ فلا سوسيتي دو ترونسبور اييريان كيخصها ما تمشيش عندها الطياره خاويه، كيخصها تعمر الطياره باش تدخل الفلوس. الور هي باش تشجع الناس انهم يصيفطوا السلعه ديالهم باغ ترونسبور اييريان كتقول لك كل ما صيفطتي كثر غادي نقص لك الثمن. الور فهذه هي تقريبا الملخص ديال لا ريغل دو بايون بور. الور انتبهوا معايا لهاد المقدمه هذه. Si le tarif fixe est de 5 euros pour une marchandise de poids entre 45 et 100 kg, un prix de 4 euros pour une marchandise de poids de 100 et 300 kg. هنا كتقول لك الشركه الا كانت هذه السلعه اللي غادي تصيفط في الطياره بين 45 و 100 كيلوغرام غادي نحسب لك 5 اورو للكيلو، ولكن الا فتي انت 100 كيلوغرام غادي نحسب لك 4 اورو لكل كيلو. دونك هي نقصت لك اورو. علاش؟ لانك tu as dépassé 100 kg. L'exportateur qui a 85 à charger aura l'intérêt à payer pour 100 kg 85 fois 5 كتسمى 425 euros, alors que 100 euros fois 4 كتعطينا 400 euros. Donc la compagnie appliquera automatiquement la règle du payant pour le bénéfice du chargeur. Alors اشنا هي la règle du payant pour؟ دونك كتقول لك مثلا الشركه الا السلعه ديالك من 50 حتى 100 كيلو غادي نحسبها لك ب 5 دراهم للكيلو. نفرضوا ان السلعه ديالك انت، دونك غادي نعاود نمشي للوورد وغنشرح لكم هذه القضيه بالوورد حيت هكا شفويا ما غاديش تفهموها، ولكن الا عطيتكم مثال في الوورد فغادي تفهموها بالزربه. يلا ركزوا معايا. الوغ دونك واحد الشركه اون société de transport aérien vous propose les prix suivants, d'accord? Donc, de Casa à Marseille. Alors, de 50 à 100 كيلوغرام اش تقول لك هاد الشركه؟ تقول لك غادي نحسب لك 5 دولار pour le kilogramme. 200 كيلوغرام 200 كيلوغرام غادي نحسب لك غير 3 اورو فيرغول 5 pour le kilogramme. الوغ القاعده ديال لو بايون بوغ اش كتقول؟ انتبهوا معايا. الوغ غنكتبوا هنا لو بوا de votre marchandise est de 86 كيلوغرام. داكور؟ هذا هو الوزن ديال السلعه ديالك انت فاش عبرناها في الميزان. اش كتقول لك هنا الشركه؟ كتقول لك هاد لو بايون بو غادي نعطيك جوج الخيارات. غادي نشدو السلعه ديالك انت اللي كتساوي 86 كيلوغرام وغادي نضربوها في 5 دولار. علاش غادي نضربوها في 5 دولار؟ لانه هاد السلعه ديالك انت كتواجد بين 50 وبين 100. انت عندك 86 يعني انت كتواجد بين 50 و 100،
وناخذوا الكالكولاتريس ونشدوا 86 نضربوها في 5 غادي تعطيك 430 دولار. واضح؟ القاعده تاع لو بايون بوغ الشركه كتعطيك الحق انك تستافد من هذا لو دوزيام بوا ديال 100. الا عندك بين 100 و 200 غتخلص هي 3.5 واخا انت يعني ما وصلش او السلعه ديالك ما كايناش في هذه الخانه ولكن انت قريب ليه. دونك عندك 86 كيلوغرام فانت قريب ل 100 كيلوغرام. اش كتقول لك هنا الشركه؟ كتقول لك غادي ناخذ هذا الوزن اللي هو 100 اللي كيبدا من 100 كيلوغرام وغادي نضربو 3.5 دولار. علاش؟ لانها كتقول لك الى الوزن ديال السلعه تاعك من 100 حتى ل 200 غادي نحسب لك 3.5 واخا انت ما عندكش 100 ولكن انت قريب ليها عندك 86. دونك هنا كتقول لك الشركه اجي ندير معاك هذا الحساب الثاني ديال 3.5. دونك غادي نشدو 100 كيلوغرام وغادي نضربوها في 3.5. شحال غادي تعطينا؟ غتعطينا 350. مزيان. وهاد 350 الثانيه اقل او اصغر. دونك غادي ندير هنا هذا الرمز. دونك 350 دولار est inférieur ou là est moins que 300 دولار. Donc هنا هذه هي le payant pour. Le payant pour a l'avantage du chargeur. D'accord? انتبهوا معايا. دونك هذه الحاله هذه دابا ديال لو بايون بوغ راه ما كناقشوش لو بوا ولو فوليوم. داكور؟ ما كنشوفوش واش هذا اللي كبير ولا هذا اللي صغير. في هذه الحاله كيعطوك لو بوا مباشره. داكور؟ ديال لا مارشونديز. دونك هنا فهما عطاونا قال لك لو بوا ديال هاد لا مارشونديز هو 86 كيلوغرام. وهاد السلعه هادي بيان سور فاحنا حسبناها في الحاله الاولى 86 ضربناها في 5 دولار عطاتنا 430 واستفدنا من القاعده ديال لو بايون بوغ لي في ترونسبور انترناسيونال ايغيان. فقالت لنا الشركه نفترضوا ان هاد السلعه تاعك واصله 100 كيلوغرام ضربناها في 3.5 عطاتنا 350 و350 صغر من 430. اذا هنا الشركه كتعطيك هذا الامتياز وكتقول لك خلص غير 350 بدل 430. فهذه طريقه كديرها الشركه باش تشجع الناس انهم يصيفطوا لي مارشونديز ديالهم باغ ترونسبور ايغيان. في حاله خرج لينا بيان سور هذه الحاله الثانيه كبر من 430 فاحنا اوتوماتيكمون راه غادي نختاروا الحاله الاولى اللي هي 430. ولكن دائما في لو بايون بوغ داكور فانا كنختار لو ريزولتا كي اي موان. دونك خرجت لي 350 دولار 430 فغادي نخلص غير 350 دولار. كنظن ان هذه القضيه مفهومه. فاللي ما فهمهاش يكتب لي في لو كومونتير جي با كومبري باش ندوز لحاجه اخرى. دونك هذا هو القاعده ديال لا ريغل دو بايون بوغ. هذا الشيء علاش قال لك هنا في التمرين سي لو ولا في هذا ليكزامبل سي لو تاريف فيكس اي دو 5 euros pour une marchandise de poids entre 45 et 100 kg et le prix de 4 euros pour une marchandise entre 100 et 300 kg. L'exportateur qui a 85 kg à charger aura l'intérêt à payer pour 100 kg 425 euros alors que 100 fois 4 400 euros. فهو هنا الا دار العمليه الثانيه غادي يخلص غير 400 اورو عوض 425. Donc la compagnie appliquera automatiquement la règle du payant pour au bénéfice du chargeur. D'accord? واخا دونك نرجع نبارطاجي معكم l'écran. D'accord, donc vous voulez un autre exemple, il n'y a pas de souci. Donc je vais vous donner un autre exemple et comme ça, vous allez comprendre. Alors, نعاودو نمحيو هذا الشيء. Alors, donc on a toujours une marchandise, d'accord? بينا نصيفطوها من كازا ا مارسي. كنمشيو عند الشركه كتقول لنا هادو هما لي طاريف اللي غنعطيكم. نزيدو هنا 200 كيلوغرام ا 500 كيلوغرام. غتحسب لنا الشركه غير ب 2.5 دولار
pour le kilogramme. دونك واحد السلعه انت بغيتي تصيفطها من كازا لمارسي. دونك داكور، كتجي الشركه كتقول لك اولا نعبروا هذه السلعه ديالك، نفرضوا ان انت هذه السلعه ديالك الوزن ديالها 90 كيلوغرام. كتقول لك الشركه عندك من 50 حتى ل 100 كيلوغرام غنحسب لك 5 دولار لكل كيلو. داكور. الحاله الثانيه كتقول لك الشركه الا هذه السلعه ديالك فايته 100 كيلو، بين 100 و 200 غادي نحسب لك 3.5 دولار الكيلوغرام. دونك هي نقصات لك شويه، علاش؟ لانه عندك الكونتيتي. وقالت لك الا هذه السلعه ديالك من 200 حتى ل 500 غادي نحسب لك غير 2.5 دولار الكيلوغرام. انت فاش عبرنا السلعه ديالك في الميزان لقيناها كتساوي 90 كيلوغرام. دونك اش غادي نديرو؟ غادي 90 كيلوغرام كتواجد هنا كاينه بين 50 و 100. داكور. فغادي نشدو السلعه ديالك اللي كتساوي 90 كيلوغرام وغادي نضربوها في الثمن ديال 5 دولار اللي هو الثمن ديال السلعه بين 50 و 100 فوا 5 دولار. وغادي نشدو الكالكولاتريس. دونك 90 نضربها في 5 كتعطينا 450 دولار. ياك متفقين حتى لهنا؟ وهاد 90 كيلوغرام انت قريب الوزن الثاني اللي هو من 100 حتى ل 200. اش كتقول لك هنا الشركه؟ كتقول لك غادي نفترضوا ان السلعه ديالك كتساوي 100 كيلوغرام، يعني قريبه لو بوا الثاني، وغادي نضربوها في 3.5 دولار. يعني واخا انت مازال ما وصلتيش 100 كيلوغرام، بقات لك على 10 كيلوغرام، كتقول لك الشركه اجي نعطيك الامكانيه انه تستافد من هذا الثمن الثاني. دونك 100 كيلوغرام مضروبه في 3.5 غادي تعطينا 350. الور بالنسبه لك انت اما حسن تخلص 450 ولا 350؟ بيان سور غادي تخلص 350 لانها ناقصه. دونك فالشركه كتعطيك هذا الامتياز بما انه ضربتي لو دوزيام بوا في 3.5 عطاك غير 350 وهي اي انفيريور ولا موان شير كو 450 دولار، فهذه كتسمى لو بايون pour à la charge du là ماشي à la charge. Donc le payant pour, donc au bénéfice du chargeur. D'accord. Alors maintenant je pense que c'est clair et retournons à notre slide pour continuer le cours. Sinon اللي ما فهماش فغادي نديرو bien sûr après d'autres exercices اولا يصيفط لي ان شاء الله في le groupe WhatsApp pour donner plus d'explications. Alors maintenant غادي ندوزو للحاله الثانيه ديال لو tarif ULD du poids pivot. D'accord. La taxe forfaitaire consentie pour certains trajets et concerne une catégorie de marchandises donnée et ce que l'on appelle un poids pivot. Si le poids excède ce poids forfaitaire, les kilos supplémentaires seront taxés à un tarif très favorable. Alors, ما تدوهاش في هذا التعريف هذا اللي قلت، ركزوا غير على هذا العنوان اللي هو لو تاريف يو ال دي اي لو بوا بيفوت، فسجلوهم في الدفتر ديالكم باش نشرحهم لكم دابا. نمشيو بعدا نعرفوا اشنا هي اليو ال دي. الوغ اليو ال دي هي واحد لونيتي دو شارج اوتيليزي في لو ترونسبور ايريان، فهي كتشبه لو كونتنر، هي واحد الصندوقه كنديروا فيها لا مارشانديز في لو ترونسبور ايريان. في لو ترونسبور ماريتيم عندنا في لو ترونسبور ماريتيم عندنا الكونتنر، وفي لايريان عندنا اليو ال دي. فاليو ال دي هي هذه اللي كتشوفوا واحد الصندوقه كتشارجا فيها السلعه، داكور، وكتومباركا اولا كتشارجا في لافيون، داكور. ها هي بانت لكم، حتى هي كيكون عندها واحد النيميرو ديالها بحال الكونتنر. دونك ها هو الشكل ديال اليو ال دي كما كيبان لكم في لا فوتو، داكور. ها هي وكدار فيها لا مارشانديز لداخل بطبيعه الحال. فوالا ها هي واحد اليو ال دي اللي غادي تشارجا في هاد لافيون، داكور. كنديروا فيها السلعه ابري فكندخلوها لهاد لافيون اولا لهاد الطياره. ها هي واحده اخرى هنا كيبان لكم هاد لاجون دونك دو فريت ايريان اللي كيشارجي هاد لي زو ال دي في لافيون. ها هي واحد اليو ال دي اخرى كدار في الطياره.
Alors, كاين دي سوسيتي دو ترونسبور انترناسيونال ايريان اللي كيعبروا السلعه ديالك شحال فيها من كيلو وكيحسبوا لك مباشره وكيشارجيو في الطياره اللي هما سميناهم بلو بوا بيفوت. وكاين واحد النوع من لي سوسيتي اللي كيديروا السلعه ديالك يعني في هاد لي زونيتي دو شارج يو ال دي. الوغ نقدروا نقولوا انه سميتو لو شارجمون دونك ديال هادو بلا باش ترجم الحاله السابقه ديال لا ريغل دو بايون بوغ بحال الكونفونسيونيل في الماريتيم. داكوغ، فكنشدوا السلعه ديالك وكنعبروها مباشره وكنشارجيوها في الطياره. وكاين الحاله الثانيه اللي هي كتسمى اليو ال دي بحال الكونتنر في الماريتيم، فاحنا كنبيعوا لك هاد الصندوقه خاويه وانت عمر هذيك الساعه بالسلعه. داكوغ، دونك هنا في لو برانسيب ديال هاد اليو ال دي اشنو كتقول لك الشركه؟ كتقول لك انا غادي نبيع لك الكارطون الصندوقه خاويه، الصندوقه مثلا كتهز 500 كيلو، كتقول لك الشركه انت عمرتيها ولا ما عمرتيهاش ماشي شغلي، انا غادي تخلص لي الثمن ديال الصندوقه. مثلا الصندوقه من كازا لمارسي كدير 500 دولار، لنفرض انه انت عمرتي الصندوقه وباقي لك مازال السلعه، دونك ديك السلعه اللي باقا لك كتخلص عليها على كل كيلوغرام زايد. داكوغ، وهذا هو لو بوا بيفوت. دونك نشرح لكم لو برانسيب ديال هاد لي زونيتي يو ال دي دو نوفو. فبالنسبه للماريتيم كتكري واحد الصندوقه ديال الكونتنر وكتشارجي فيها السلعه ديالك. بالنسبه لايغيان عندهم حتى هما نفس القضيه، فهما كيكريو لك هاد الصندوقه هادي، داكوغ، اللي كتسمى يو ال دي، داكوغ، لونيتي دو شارج يو ال دي. وهاد الصندوقه كتقدر تهز 300 كيلو، 400 كيلو، 500، 600، 700 على حساب كل صندوقه وعلى حساب كل شركه. فالشركه كتقول لك ها هي مثلا كتهز 700 كيلو، عمرها انت اللي بغيتي دير فيها 50، 100، 200، 300، 400، المهم غير ما تفوت 700. كتقول لك الشركه الى ما فتي 700 راه الثمن ما كيتغيرش. مثلا هاد الصندوقه كتهز 500 كيلو، الثمن ديالها هو 700 دولار، ولكن الا فتي ذاك الوزن اللي فيها فانت كتخلص على كل كيلوغرام زائد كتخلص عليه ثمن اخر. وهذا الشيء اللي غنشوفوا دابا اون براتيك. كنظن انكم فهمتوا هاد لو برانسيب ديال لي طاريف يو ال دي. الوغ دونك هذا التمرين ديال لو بايون بوغ، هذا غادي نرجعوا ليه من بعد. نمشيو دابا لو بوا بيفوت. الوغ غادي نعاودو نديرو واحد التمرين باش تفهموا. دونك غادي نديرو واحد التمرين قبل ما نديرو التمرين فنشرح لكم هاد الامور. دونك لي تاريف à l'unité de chargement. دونك لو tarif ULD. ULD فكتعني Unit Load Device. S'applique pour les envois rassemblés en palette ou ULD. Les kilos supplémentaires seront taxés en plus du tarif forfaitaire. Les autres taxes, comme la sûreté, fuel, s'appliquent souvent sur le poids réel. D'accord. Alors, بلاتي نبارطاجي معكم الوورد باش ندير لكم واحد التمرين وتفهموا هاد tarification ULD. Alors, شوفوا معايا لو طابلو s'il vous plaît، ولا شوفوا معايا لو فيشي وورد. توجور غادي ناخذ نفس المثال، فغادي نشوفوا الشركه دونك اللي غتصيفط السلعه من كازا حتى لا فيل دو مارساي. داكوغ، غير هاد المره فاحنا غادي نكريو واحد l'ULD. D'accord? Donc, ULD, c'est un petit conteneur. Petit conteneur. Alors, انتبهوا معايا للمعطيات ديال التمرين باش تفهموا. باردون كيبان لي مازال كيبان لكم الطابلو كما كيبان لي انا.
دابا مزيان سي بون. الوغ انتبهوا معايا. Le poids réel de votre marchandise est de 1800 kg. واضحين؟ طن و800. Le poids pivote de l'ULD est de 1200 كيلوغرام. يعني ديك الصندوقه اللي وريتكم قبيله في التصاور كتهز الطاقه القصوى ديالها هو 1200 كيلوغرام، وانت عندك 1800 كيلوغرام الوزن الحقيقي ديال السلعه ديالك. هنا نزيد اس. و لو كيلوغرام supplémentaire est de 15 دولار. يعني الشركه كتقول لك انا كريت لك هاد اليو ال دي، هاد l'unité de charge, d'accord. Donc le prix de ULD هو 5000 بزاف، هو 500 دولار. دونك واحد الصندوقه خاويه اللي غادي ديها انت السلعه من هذيك الشركه ب 500 دولار، عمرها انت ولا دبر راسك. المهم ان هذه الصندوقه كتهز 1200 كيلوغرام، هذا هو لو بوا بيفوت ديالها، وانت السلعه ديالك ساويه اولا وزنها 1800 كيلوغرام، والشركه كتقول لك الا فتي هاد 1200 كيلوغرام اللي مسموح بها غادي تخلصني 15 دولار على كل كيلو زيت. اذا شنو كنديروا؟ اول حاجه خصنا نعرفوا الفارق بين هاد لو بوا ديالنا وبين لو بوا بيفوت. داكور. اذا اول عمليه غادي نديروها، غادي نشدو لو بوا غيال، غادي نقصو منه ناقص لو بوا بيفوت باش كيعطينا يساوي لو بوا سوبليمونتير، كنسموه سوبليمونتير، الوزن الاضافي. داكوغ. اذا هذه هي القاعده. Alors pour trouver normalement غادي ندير هكا، donc là. Alors pour trouver le poids supplémentaire كندير le poids réel ناقص le poids pivot. donc سجلوا هذه القاعده هذه. اذا le poids supplémentaire تساوي 1800 كيلوغرام ناقص 1200 كيلوغرام. وغادي نجي هنا ونعاود غادي ندير لو بوا سوبليمونتير. ناخذ الكالكولاتريس 1800 غادي نقص منها 1200 غادي تعطيني 600 كيلوغرام. فوالا. دونك 600 كيلوغرام هو واحد الوزن اضافي، انا فت الوزن المسموح به. اذا هنا اش غادي ندير؟ غادي نشد دونك 600 كيلوغرام وغادي نضربها في 15 دولار. علاش غادي نضربها في 15 دولار؟ هي عطاوها ليا في التمرين، لانه قالت لي الشركه الا زدتي كل كيلوغرام زايد غادي تخلص عليه 15 دولار. دونك 600 فوا 15 دولار شحال غادي تعطيني؟ دونك 600 في 15 غادي تعطيني 9000 دولار. دونك شوفوا هذا شحال خلص على هاد لو بوا لي. و بور تروفي لو كو توتال du transport aérien اش غادي ندير؟ مازال ما كملتش، غادي نرجع لهنا لو بري ديال اليو ال دي، الثمن باش كرات ليه الشركه اليو ال دي هو 500 دولار، وغادي نزيد عليها لو بري du poids supplémentaire اللي لقيتو عاد دابا اللي هو 9000 دولار. اذا 9000 دولار زائد 500 دولار لو كو توتال du transport aérien هو 9500 دولار، هو الثمن اللي غادي تخلص هذه الشركه على هذه الشحنه ديال السلعه اللي غادا من كازا لمارسي. فيعني لو بوا بيفوت اللي تري تري سامبل، سهل جدا. داكوغ. فما غادي تلقاو فيه حتى صعوبه باش تفهموه.
Je crois que c'est clair. Donc, écrivez-moi dans les commentaires qui جاتكم هذه الحصة. واش فهمنا مازال ما استوعب. هنا بطبيعة الحال فهذه يعني غير معلومات توضيحية. فكيقول لك إلا كان لو بوا د لا مارشانديز قل من لو بوا بيفوت، يعني من الوزن اللي كتهزو ديك اليو ال دي، فكنديرو بيان سور فورفي. داكوغ، فاحنا كنحسبوا لو بوا بيفوت. داكوغ، الثمن ديال لو بوا بيفوت. في حالة كان لو بوا د لا مارشانديز كبر من لو بوا بيفوت، فاحنا كناخذوا لو بوا اولا كناخذ الثمن ديال هذا اليو ال دي وكنزيدوه لو تاريف سوبليمونتير. فهي الحاله اللي شرحت لكم دابا اون براتيك في هذا ليكزيرسيس. نرجعوا لهذا التمرين هذا ديال لو بايون بور. فهذا غير تمرين اخر باش تزيدوا تستوعبوا هذا لو بايون بور. فكيقول لك هنا بيان سور هذا تذكير بالقاعده. كيقول لك لو فوليوم فكنقسموه على 6. داكوغ، لان القاعده كتقول 1 طن est égal 6 متر كوب، وهنا 1 كيلوغرام est égal 6 ديسيمتر كوب. هذا الشيء كيأكد القاعده اللي قلت لكم قبيله تاع الا عندي الطن خصني نحسب الفوليوم بالمتر، ولا عندي الكيلوغرام خصني نحسب بالديسيمتر. ما عليناش. لا رègle du payant pour calculer le fret sur la masse minimale de la tranche immédiatement supérieure. alors لاحظوا معايا هنا اكزامبل واحد السلعه اللي الوزن ديالها 100 كيلوغرام ولو فوليوم ديالها هو 900 ديسيمتر كوب. الوغ هنا الا عطاوك 100 كيلوغرام وعطاوك 90 متر كوب، حول انت ذاك المتر للديسيمتر باش ما تغلطش. الوغ شوفوا، عندنا لو بو عندنا لو بري. فهنا كيقول لك هذه السلعه اولا هنا عطينا في ليكزامبل ان الوزن ديالها 100 كيلوغرام، وهنا في الطابلو كيقول لك هذه السلعه الثمن الاقل باش كديها السلعه هو باش كديها لا سوسيتي دو ترونسبور هو 80 اورو. الا كانت هذه السلعه قل من 45 كيلوغرام في الوزن ديالها، الشركه كتحسب لنا 12 اورو لكل كيلوغرام. الا كانت فوق من 45 كيلوغرام الشركه كتحسب لنا غير 9 اورو الكيلوغرام. وإلا كانت فوق من 100 كيلو الشركه كتحسب لنا غير 6 اورو الكيلوغرام. وإلا كانت هذه السلعه هذه كديباسي 500 كيلوغرام فالشركه كتحسب لنا غير 4 اورو لكل كيلوغرام. داكور. الوغ شوفوا هنا معايا بور تروفي لو بوا تيوريك شنو درنا. كما شرحت لكم في القاعده شدينا 900 ديسيمتر اللي هي لو فوليوم الوزن قسمناه على 6، لان القاعده كتقول 1 طون est égal 6 متر كوب. خرجت لنا 150 كيلوغرام. و 150 كيلوغرام هنا فين غادي نطبقوا لونيتي بايونت لا بلو غروند. دونك 150 اكبر من 100 كيلوغرام. دونك غادي ناخذوا لونيتي بايونت هي 150. و150 فين جات هنا فين كيبان لكم داير بالليموني، يعني فوق من 100 كيلوغرام. كيلوغرام الثمن ديالو هو 6 اورو لكل كيلوغرام. اذا غادي نضربوا 150 في 6 غادي تعطينا 900 اورو. اش غادي نديروا؟ غادي نطبقوا القاعده تاع البايون بو، يعني غادي نهزوا هذا الوزن هذا اللي تحت من 100 كيلوغرام اللي هو 500 غادي نضربوه في 4 اورو، غادي يخرج لنا 2000 اورو. اورو اغلى من 900 اورو، يعني غادي ناخذوا 900 اورو على au bénéfice du chargeur parce que 2000 elle est très cher donc c'est pas intéressant. alors le forfait تاع لو بوا بيفوت. المهم هنا فخرجت لنا 900 اورو وخرجت لنا 2000 اورو، فاحنا خدينا القيمه الاصغر. دونك عطوني الانطباعات ديالكم. انا جو سي كو ترونسبور انترناسيونال ايريان اللي غيشوفوا لاول مره غادي يجي هذا الشيء صعيب شويه، غير غريب ماشي صعيب. فبطبيعه الحال سورتو الناس اللي مازال ما خدموش في القسم ومازال ما تشرحش لهم، فانا حاولت انه نديطاييه ما امكن بطريقه اللي سهله، مي كنظن انه بسط بما فيه الكفايه. فإلا رجعتوا شفتوا لا فيديو اون دوزيام فوا غادي تفهموا. وبيان سور فاحنا غادي نديروا تمارين تطبيقيه اخرى باش تمرسوا على هذا لو كالكول ديال لو فريت ايريان. سينون فإلا فهمتوا الماريتيم فما غيجيكمش لايريان صعيب. ففقط عندنا دو ريغل اللي هي لا ريغل دو بايون بور، وعندنا لو تاريف يو ال دي ديال لو بوا بيفوت qui est très simple. D'accord. Donc c'est tout pour cette séance. Je vous souhaite une excellente soirée et à demain, Inch'Allah.